دے ناں نال شروع کرینداں، جیڑھا ٻہوں وݙا مہربان تے نہایت رحم فرماوݨ آلا ہے۔ ٻہوں مہربان ذات اپݨے حبیب کوں قرآن سکھائے تے اوں ہی انسان کامل کوں پیدا فرمائے تے اوں قرآن دی وضاحت سکھائی ہے۔ سجھ تے چن حساب دے پابند ہن تے اسمان دے تارے تے زمین دے درخت اونہی کوں سجدہ کریندے پئن۔ اونہی آسمان کوں اچا کیتے تے اونہی عدل آلی ترکڑی قائم کیتی ہے کہ تساں تولݨ دے وچ ودھیکی نہ کرو تے وزن کوں ٹھیک رکھو انصاف دے نال تے تول دے وچ گھٹی نہ کرو۔ اونہی زمین کوں پیدا کیتے مخلوق واسطے، اوندے وچ ونکی ونک دے پھل ہن تے غلافاں آلیاں پنڈوں ہن تے داݨیاں آلا بھوں ہے تے خوشبو آلے پھل ہن۔ تے تساں اے انسان تے جن، تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اوں ہی انسان کوں پیدا فرمائے ٹھیکری وانگوں کھݨکݨی مٹی توں، تے وت اوں جناں کوں پیدا فرمائے بھا دے وچوں۔ ٻس اے انسان تے جن، تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اوہو ای ݙوہائیں ݙینبھاراں دا رب ہے، تے اوہو ای ݙوہائیں ݙلاہاں دا رب ہے۔ تساں اپݨے رب دی کیرھی کیرھی نعمت کوں کوڑا آکھسو؟ اوں ای ݙو دریاواں کوں چلائے، جیرھے آپت اچ ملدے پئن، تے انھاں دے وچ ہک آڑ پیدا فرمائی ہس، جیڑھی انھاں کوں ہک ٻئے نال ملݨ نئیں ݙیندی۔ وت تساں اپݨے رب دی کیرھی کیرھی نعمت کوں کوڑا آکھسو؟ نکدن انھاں ݙوہائیں دریاواں چوں موتی تے مرجان، تے وت اے جن تے انسان، تساں اپݨے رب دی کیرھی کیرھی نعمت کوں کوڑا آکھسو؟ اوں دے حکم دے تابع ہن او جہاز جیرھے سمندر دے وچ پہاڑاں وانگوں اچے ݙسدن۔ تے اے جن تے انسان، تساں اپݨے رب دی کیرھی کیرھی نعمت کوں کوڑا آکھسو؟ جو کجھ زمین تے ہے، ایہ فنا تھیوݨ آلا ہے، تے باقی رہسی آپ دے رب دی ذات، جیڑھا ٻہوں عظمت آلا تے احسان آلا ہے۔ وت اے جن تے انسان، تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ منگدے پئن اوں کنوں اپݨیاں حاجتاں سارے اسمان آلے تے زمین آلے، تے اوندی شان نت نویں ہے۔ وت اے جن تے انسان، تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ ٻہوں جلد اساں توجہ فرمیسوں تہاݙے پاسے، اے جن تے انسان، وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اے جناں تے انساناں دا گروہ، اگر تہاݙے وچ طاقت ہے کہ تساں نکل کے بھڄ ونڄو اسمان تے زمین دیاں کناراں کنوں، تاں تساں نکل کے بھڄ ونڄو۔ سݨو، تساں نہوے نکل سڳدے سوائے سلطان دے، تے او تہاݙے وچ کوئنی۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ وت بھیڄا ویسی تہاݙے اتے بھا دا شعلہ تے دھواں، تے وت تساں اپݨا بچاؤ وی نہ کر سڳسو۔ وت اے انسان تے جن، تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ جݙݨ اسمان پھٹ ویسی، تاں تیل دی گاج وانگوں رتا لال تھی ویسی۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اوں ݙیہاڑ کہیں انسان کنوں تے نہ جن کنوں اوندے گناہ دے بارے نہ پچھا ویسی۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ جرم کرݨ آلے اپݨیاں مونہاں دے خاص نشانیاں دے نال سنڄاݨ گھدے ویسن، تے وت انھاں کوں نپیا ویسی متھے دے والاں کنوں تے ڄنگھاں کنوں۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں جھٹلیسو؟ ایہا او جہنم ہے جیکوں کوڑا آہدے ہن مجرم۔ تے پھردے رہسن جہنم تے گرم کھولدے ہوئے پاݨی دے وچ، جیڑھا ٻہوں گرم ہوسی۔ تے وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اوندے واسطے جیرھا اپݨے رب دے سامݨے کھڑݨ کنوں ݙردے، ݙو باغ ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ ݙوہیں باغ ٻہوں پھل آلیاں شاخاں آلے ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ انھاں ݙوہائیں باغاں دے وچ ݙو چشمے واہندے پئے ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ انھاں ݙو باغاں دے وچ ہر قسم دے میویاں دیاں ݙو ݙو قسماں ہوسن۔ وت اے جن تے انسان، تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ او ٹیک لا کے ٻیٹھے ہوسن بستریاں تے، جنھاں دے استر موٹے ریشم دے ہوسن، تے انھاں ݙوہائیں باغاں دا پھل نیڑے تھی ویسی۔ وت تساں اپݨے رب دیاں کیرھاں کیرھاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ انہاں دے وچ ہیٹھ تے اکھیں کیتیاں ہویاں وݙیاں اکھیں آلیاں حوراں ہوسن، جیکوں انہاں توں پہلے نہ کہیں انسان ہتھ لایا ہوسی تے نہ کہیں جن ہتھ لایا ہوسی۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ او یاقوت تے مرجان وانگوں ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ کیا احسان دا بدلہ سوا احسان دے کجھ ٻیا وی ہوندے؟ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ انہاں ݙو دے علاوہ ٻئے وی ݙو باغ ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ ݙوہائیں باغ ݙاڈھی ساول آلے ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اوندے وچ ݙو چشمے واہندے پئے ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ انہاں دے وچ میوے ہوسن تے خجاں ہوسن تے انار ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اوندے وچ سوہݨی سیرت تے سوہݨی صورت آلیاں ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اے حوراں پردیاں آلیاں خیمیاں دے وچ ہوسن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ حالے تک انہاں کوں نہ کہیں انسان ہتھ لائے تے نہ کہیں جن۔ وت تساں اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ او ٹیک لا کے ٻیٹھے ہوسن ساویاں تے نفیس قالیناں تے، جیہڑیاں ٻہوں سوہݨیاں ہوسن۔ وت تساں اے انسانو تے جنو، اپݨے رب دیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں کوں کوڑا آکھسو؟ اے محبوب، ٻہوں برکت آلا ہے تہاݙے رب دا ناں، تے او رب ٻہوں عظمت آلا ہے تے ٻہوں احسان فرماوݨ آلا ہے۔